Ces travaux de ravalement de façade effaceront bientôt les derniers stigmates que porte cet immeuble situé dans le quartier de Mar Mikhaël, juste en face du port. Le 4 août 2020, le souffle de la double explosion a tout détruit sur son passage. Ce bâtiment, construit au début des années 60, n'a pas été épargné. Au 3e étage, l'appartement des Rezniotopoulos a été complètement ravagé. كل الشبابيك الكادرات الاباجورات كلها جوات الصالون. كله مكسر ما بقدر اوصل. ما في غير العذراء صلينا على اسمه نشكر الله. هذا الشيء شبابيك كلها طايرة سبح مدح. الإزاز كله هيدا الصالون. À 78 ans, Souad a failli y laisser la vie. Elle se tenait debout près de la porte du balcon de sa chambre au moment de la déflagration. ظهرت نتفة على البلكون لقيت ما في شيء يعني مغير غير مثل دخان طالع على البور. قلت بده يكون طلع شيء. فتت شيء حطيت اجري جوات الباب ما عدت عرفت شو صار. هون ما لو من ابن الثاني كنت رحت ما مبينه. كانت من التخت البواب هون الازاز كلهم علي. وكان هون ازاز اليمين كله راح من راسي ل صابع اجري حتى تكسروا. وهون نزيف براسي نزيف بعيني وهون وايدي كلها. وعملت 5 عمليات ومن بعد ما ظهرت عملت عملية زيادة لعيني وما زبطت على الاخر ما زبط. بحس في واحد كتير تأثرت حكي انه كان شغله على الكمبيوتر ما بعرف شو 33 على التلفزيون شفته. قال ما بقى يقشع يعني كنت اعطيت وحدة لاثنين منيح. 10 mois après la catastrophe, cette famille aux revenus modestes peine à refaire sa vie. Sans l'aide des ONG, de la Croix-Rouge et de l'armée, René n'aurait pas pu réaliser les travaux de rénovation de l'appartement qu'il partage avec sa mère. Une facture estimée à plusieurs milliers de dollars. في أزمة مش طبيعية مع الناس هلا خاصة هلا. مش قادرين نكفي إذا هيك بدها تضل الحالة. من بعد هذا الانفجار ما حدا طلع بحدا. الدولة ما موجودة خلص أبصام. الدولة غايبة يعني الانجويات اللي عم تشتغل المساعدات اللي عم تجي منا شيء مقابل اللي كان عندك اياه انت. يعني هيدا اكزامبل شوف بيتي صار لنا 10 اشهر بعدني قاعد ووراي دكمة الاغراض. هيدي منا شغلة يعني. في كتير بيوت هيك في كتير بيوت لا ما اندقرت. في ناس بعدها قاعدة مشردة عند قرايبينا وعند اصحابها بعد ما دقروا ببيوتها. هيدي مش شيء طبيعي يعني مش لبنان هذا. Et beaucoup reste encore à faire. Il y a le rangement des objets personnels disposés dans ces boîtes et sacs empilés au centre du salon, mais surtout un rangement de l'intérieur, celle d'une vie dévastée par le drame du 4 août 2020. بدنا شوي بس يتطلعوا بالبشر يلي قادرين يقوموا. دفشة صغيرة بتشيلهم وفي ناس كتير مساعدة وفي ناس من برا بدها تساعد وبدها توصل. بنتمنى لبنان يقوم بسرعة ونتمنى الحكومة تتشكل أو يصير شيء بهالبلد. عجيبة بدها عجيبة. Tout comme René et sa maman Souad, les Libanais réclament la vérité sur les circonstances exactes de la catastrophe. Mais pour l'heure, l'enquête piétine, ils sont nombreux à ne plus se faire d'illusions. لأنه ما حدا عم يطلع ونحن بعدنا يمكن دح قدام غيرنا. في ناس أبشع منا بنقول كتر خير الله. في ناس أبشع منا بكتير. يعني ما فينا نحكي أكثر من هيك ونعلق.
En présence d'une classe politique corrompue jusqu'à la moelle et qui se défend de toute responsabilité dans l'explosion au port de Beyrouth, seule la voix des urnes mettrait un terme à l'impunité quasi totale et permettrait d'établir les responsabilités. أنا قاطعة الأمل منهم هيدول الموجودين السياسيين، قاطعة الأمل من كل شيء. ما فيهم ضمير خلاص، يعني ما بيقدر الواحد يحكي شيء عنه. ولا بلد وصل لهون يعني. واحد بفضل يعيش، يعني إذا بدك تقول الحيوانات بتكون عم بتهين الحيوانات، بتهينوا بحيث أنضف منهم. هاي للدغري. شو بده يفكر؟ الله يساعد الناس ويساعدنا ويضم هالبلد هلا بدنا. يعني 10 أشهر لك حالتنا كيف بعده وبيتنا. وغيرنا يمكن في بيوت ما عملون ما ظبطون بعد ما بعرف. L'explosion de centaines de tonnes de nitrate d'ammonium stockées pour des raisons encore floues au port de Beyrouth depuis 2014 a fait 208 morts, plus de 6500 blessés et 300 000 sans-abri.